بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تساں تکی رہے ہو AK2PK ولاگز۔ تے ویورز، اج جیڑا میں بہت سرپرائز جگہ پر تساں کی لے کے جائی رہیا، میں وی جائی رہیا آپوں وی۔ تے جیڑا میں گرمی ہووے تے بندہ اتھے نہ جائے گرمیاں چ، اے ہوئی نہیں سکنا۔ اساں کشمیری اتھے لازمی جانے آں، ہر بندہ اتھے لازمی اک دو دفعہ لازمی جانا۔ تے اج اساں وی جائی رہے آں جناب جاتلاں ہیڈ پر۔ تے اتھے جائی کے نہاساں پانی فریش اچ۔ تے اس تو بعد جناب جیڑی جاتلاں ہیڈ پر جیڑی چاٹ ہونی ہے نا، او لازمی اج کھاساں انشاءاللہ۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں جناب اج نا سفر۔ تے ہن تساں نال ملاقات ہوسی انشاءاللہ جاتلاں ہیڈے پر۔ تے نال جناب اتھے نہاساں وی، کیونکہ اتھے میں بولی نہ سکن لگا، کیونکہ جیڑا وے شور پانی نا بہت زیادہ ہونا، بولن نہیں ہونا۔ تساں کی ویڈیو تکانے آں، اس تو بعد ملاقات ہوسی تساں نال چاٹ آلے ٹھیے پر۔ نہیں، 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 بابو ہی نہ بھیجو۔ آدھی ٹرین ہو گئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ منہ بند رکھو نا۔ جی جناب، ویلکم بیک آخنا آں تساں کی۔ تے امید کرنا کہ تساں کی جیڑا وے اج نا ولاگ جیڑا بہوں پسند آیا ہوسی۔ تے اے تکو ذرا ویو تکو تساں جناب جاتلاں ہیڈ نا، واو۔ اتھا نہائی کے مڑی کے اتھا اپر بیو تے ہوا وی چلن لگی ہے جناب، بہت زبردست۔ تساں تکی کے اندازہ کری سکنے ہو کہ پودے جیڑے بہت تیز ہلن لگے ہن، ہوا وی چلن لگی ہوئی ہے، تے بہت مزہ آیا وا جناب نہائی کے۔ تے ہن جناب چاٹ جیڑی ہے او ساڑی تیار ہونی پئی ہے۔ تے ہن جناب اتھوں چاٹ کھانی ہے تے مڑی کے جناب نساں جناب مڑی کے اپنے میرپور آلے پاسے۔ تے اے تکی سکنے سو ویو، اے بوڑی نے بالکل تھلے جناب چاٹ آلے نے جناب، بہت زبردست چاٹ ہے انہاں نی۔ تساں وی لازمی جیلے ادھر اچھو جاتلاں آلے پاسے اسپیشلی، تے اتھوں اے چاٹ جیڑی ہے نا، اے تساں لازمی کھائے، بہت اک ڈفرنٹ جا اس نا جیڑا ہے نا ذائقہ وے۔ تے اسے نال ہی جیڑا وے اج نے ولاگ تو میکی اجازت دیو۔ تے امید کرنا کہ تساں کی ولاگ پسند آیا ہوسی، تے ماڑے چینل کی جیڑا وے لازمی سبسکرائب کری چھوڑو، تے بیل آئیکن کی لازمی پریس کری چھوڑو، تاکہ میں نیکسٹ اچھنے آلی ویڈیو جیڑیاں تساں تک سب تو پہلے پہنچی سکن۔ تے اس نے نال ہی میکی اجازت، اپنا خیال رکھے، اللہ حافظ۔